بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يعرض عن ذكر ربه نسلكه عذابا صعدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا قال إنما أدعو ربي ولا أشرك به أحدا قل إني
إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا عالم الغيب فلا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه ومن خلفه رصدا ليعلم أن قد أبلغوا رسالات ربهم وأحاط بما لديهم وأحصى كل شيء عددا बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्होंने सूरतुल जिन क़िरात इमाम इब्न आमिर शामी में पढ़ी। इनके दो रावी है, हिशाम और इब्न ज़कवान। दोनों रावियों के लिए मद्द मुनफसिल और मुत्तसिल में तवस्सुत है, मद्द लाजिम में तूल है। सबसे पहले इख्तिलाफ फ़ज़ादूहुम, इसके अंदर जा के अंदर हफ्स के तरह भी पढ़ा है और इसमें अलिफ जा के बाद जो अलिफ है इसमें इमाला भी किया है। दोनों वजूह है इब्न ज़कवान के लिए, फ़ज़ादूहुम। इसी तरह फ़ज़ेदूहुम, बात समझ में आ रहा है? यानी ये दोनों वजूह इब्न ज़कवान के लिए है। उसके बाद नस्लुकहु, यानी जमा मुतकल्लिम के साथ नून के साथ, बजाय या के नून के साथ, ये भी दोनों रावियों के लिए है। उसके बाद अलैहि लुबदा और अलैहि लिबदा, ये हिशाम के लिए। हिशाम के लिए दोनों हैं, लाम के पेश के साथ भी हैं और लाम के ज़ेर के साथ भी, हफ्स के तरह भी है और लाम के पेश के साथ भी है। क़ाल इन्नमा, ये कुल इन्नमा, ये क़ाल इन्नमा, ये दोनों रावियों के लिए। कुल इन्नमा के बजाय इन्होंने क़ाल इन्नमा पढ़ा है, दोनों रावियों के लिए है ये। बैन सूरतैन, दोनों रावियों के लिए बिस्मिल्लाह पढ़ना भी सही है, बग़ैर बिस्मिल्लाह के वसल करना भी सही है, बग़ैर बिस्मिल्लाह के सजदा करके पढ़ना भी सही है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल मुज़्ज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु औ انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطاء وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا
نكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم। सूरतुल मुज़म्मिल क़िरात इमाम इब्न आमिर शामी में इन्होंने पढ़ी। इनके दो रावी है हिशाम और इब्न ज़कवान। दोनों रावियों के लिए मद्द मुनफसिल में और मद्द मुत्तसिल में तवसुत है, मद्द लाजिम में तूल है। अवुनकुस ये असल में अवुनकुस तो हमज़ा का हरकत नकल करके माक़बल वाव को दे देते हैं, अवुनकुस पढ़ते हैं। दोनों रावियों के लिए है ये। विक़ाअन ये कलमा भी दोनों रावियों के लिए इसी तरह है। रब्बिल मशरिक़ी बा के ज़ेर के साथ ये भी दोनों रावियों के लिए है। फ़मन शेआ यहाँ पर इमाला इब्न ज़कवान के लिए है। और मिन फुलसयिल लैली लाम के सुकून के साथ ये हिशाम के लिए है, इन्होंने दो मरतबा पढ़ा। और लाम के पेश के साथ ये इब्न ज़कवान के लिए है। आगे जो है ना निस्फ़िही व थुलुसिही ये दोनों इस पर मुत्तफ़िक़ है। व निस्फ़िही व थुलुसिही यानी दोनों रावी इधर जो है ना क्या नाम है ज़ेर पढ़ते हैं और फुलुसई लैली के अंदर लाम को हिशाम साकिन पढ़ते हैं और इब्न ज़कवान लाम पर पेश पढ़ते हैं हफ्स के तरह। बैन सूरतैन दोनों रावियों के लिए बिस्मिल्लाह पढ़ना भी सही है। बैन सूरतैन दोनों रावियों के लिए बग़ैर बिस्मिल्लाह के वसल करके पढ़ना भी सही है। बैन सूरतैन दोनों रावियों के लिए बग़ैर बिस्मिल्लाह के सकता करके पढ़ना भी सही है।
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير. ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعودا إنه فكر وقدر فقتل كيف قدر ثم قتل كيف قدر ثم نظر ثم عبس وبسر ثم أدبر واستكبر فقال إن هذا إلا سحر يؤثر إن هذا إلا قول البشر سأصليه سقر وما أدراك ما سقر لا تبقي ولا تذر لواحة للبشر عليها 19 وما جعلنا أصحاب النار إلا ملائكة وما جعلنا عدتهم إلا فتنة للذين كفروا ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون وليقول الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا مثلا كذلك يضل الله من يشاء ويهدي من يشاء وما يعلم جنود ربك إلا هو وما هي إلا ذكرى للبشر كلا والقمر والليل إذا دبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم أن يتقدم أو يتأخر كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين
حتى أتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين فما لهم عن التذكرة معرضين كأنهم حمر مستنفرة فرت من قسورة بل يريد كل امرئ منهم أن يؤتى صحفا منشرة كلا بل لا يخافون الآخرة كلا إنه تذكرة فمن شاء ذكره وما يذكرون إلا أن يشاء الله هو أهل التقوى وأهل المغفرة. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ المدثر انہوں نے قرات امام ابن عامر شامی میں پڑھی. ان کے دو راوی ہے، ہشام اور ابن ذکوان. دونوں راویوں کے لیے مد متصل اور مد منفصل میں توسط ہے، مد لازم میں دونوں راویوں کے لیے طول ہے. پہلے اختلاف جو حفظ کے ساتھ ہے وہ ریجزہ را کے زیر کے ساتھ ہیں، دونوں راویوں کے لیے ہے. اور من یشاء ادھر وقف کرتے ہوئے چار وجوہ بنتے ہیں ہشام کے لیے. پہلے یہ کہ من یشاء حمزہ کو حذف کر کے بغیر مد کے ایک الف کے مقدار پڑھنا. دوسرا وجوہ اس میں ہے حمزہ کو حذف کر کے مد کرنا جس طرح انہوں نے پڑھا. تیسرا وجوہ اس میں ہے کہ حمزہ کے اندر تسہیل بالروم کرنا، یعنی حمزہ میں تسہیل بھی کرنا اور حمزہ کے پیش میں روم بھی کرنا. پھر اس کے اندر بھی دو وجوہ ہے، مد کرنا اور مد نہ کرنا، یعنی قصر کرنا اور توسط کرنا. بات سمجھ میں آ رہی ہے؟ دونوں وجوہ اس کے اندر صحیح ہے. اچھا، یہ یشاء میں وقف کرتے ہوئے حمزہ کو جب حذف کریں گے تو اس صورت میں اس کے اندر تو بعض نے طول کو بھی جواز کہا ہے، طول میں بھی جواز رکھا ہے. بات سمجھ میں آ رہی ہے؟ یعنی اس کے اندر بعض نے تین وجوہ کو جو ہے نا کیا نام ہے رکھا ہے، قصر، توسط اور طول. بات سمجھے نا؟ طول کو وقف کی وجہ سے انہوں نے جائز رکھا ہے. صحیح ہے؟ بات سمجھ میں آ رہی ہے؟ اس کے بعد اذا دبر یعنی نقل حرکت ہے، حمزہ کا حرکت نقل کر کے ماقبل ذال کو دے دیتے ہیں تو اذا دبر. یہ دونوں راویوں کے لیے ہے. لمن شیء یہ جو امالہ ہے صرف ابن ذکوان کے لیے ہے، ہشام کے لیے نہیں ہے. مستنفرہ فا کے زبر کے ساتھ یہ بھی دونوں راویوں کے لیے ہے. اور فمن شیء یہاں پر امالہ صرف ابن ذکوان کے لیے ہے. بین السورتین دونوں راویوں کے لیے بسم اللہ پڑھنا بھی صحیح ہے. بین السورتین بغیر بسم اللہ کے وصل کر کے پڑھنا بھی صحیح ہے، اور بین السورتین بغیر بسم اللہ کے سکتہ کر کے پڑھنا بھی صحیح ہے.